دا روس والکڑے دے چی دا جمعی پورز یو سڑے سور کهف واوری بس نو آئے دتا با اجر دا آگا چا ملاوی گی چی سو کی ولولی یعنی جمعی پورز سور کهف ویل پکار دی کن او دا سڑے صرف واوری دتا با اجر ملاوی گی دیسی لکسن کمی ہوئی چی ہوئی الجواب دا خبر یاد کئی چی سور کهف دا جمعی پورز ویل دا دی بارے کی فضیلت او اجر را گلے دی خدا اجر او فضیلت تا آگا چا پا حقی دی چی سو کی ولولی امام بے حقی حدیث را وڑے دیکھنا من قرآ سورت الکاف گورا من قرآ قرآ اسے تو لوستلو تو ہوئی کنا خواہ نو یو سڑے لولی او یو سڑے غوگی گدی دا چی غوگی گدی دا تا سو قاری ہوئی قاری خود سوک نوی کنی چی دے لگیا دے لولی نا نو که سوک دکا سواب گوخت گواری نو آقا بلازم سورہ کهف وی الا دا دا اللہ نو امید دے چی یو سڑے دے اگل بلکل تلاوت نو رزی او کوشش کئی دا تلاوت تیزدکولو نگو دیسی ہوئی یو سڑے دے کوشش دا تلاوت تیزدکولو کئی او نو رزی والا تلاوت او دا جمعی پروز یو سڑی تناس دے دا اگل سورہ کهف فوری نو امید دے دا اللہ نے چھا اللہ بولا انشاءاللہ اجر لازم ورکیزے کہ چی محنت و کوشش کو کئی کر وہ دگا اجر دگا فضیلت بہتا ملائی گی دگا بارک مگنی شور جاو دگا بہتا ملائی گی دگا جا خو من قرآ را گلے لگا حدیث کی وہ کچھ سوک محنتو کی نو اللہ دا چھا محنت نزے کئی چی کلب کی اخلاصی اللہ دا گی سنس سمرا ورکی دی انسان چا واللہ اعلم.